گیشیں تفصیلات ءِ واستہ مارا جوائن کتا مئے نمائندہ مصری بگٹی ءَ۔ جی۔ جی بالکل، اے افسوسناکیں ویل استیں کہ ڈیرہ اللہ یار ءَ مسلم لیگ نون ءِ ہما کہ الیکشن ءِ یک کیمپے ءَ ہمائی ءَ استیں کہ نزدیک ءَ بیثہ یک ٹرکے ءَ اوشتاتی ءَ، ہما ٹرک ءِ شیر ءَ استیں کہ تراک بیثہ۔ ابتدائی اطلاع ءِ مطابق استیں کہ گوشگ بیگ ءَ دستی بم ءِ ذریعہ استیں کہ ملزماں ادا حملہ کتا اور فرار بیثگاں۔ اے دھماکہ ءِ نتیجہ استیں کہ سئے مردم، ریاض لاشاری، احسان مغیری، محمد سانول جمالی نام ءَ استیں کہ سئے مردماں ہما کہ استیں کمیں زخمی بیثگاں۔ ہما زخمی استیں کہ پولیس ءَ ہسپتال ءَ منتقل کتگاں۔ پولیس ءِ بازیں نفری استیں کہ اتکی ایں اے دھماکہ ءِ ہندا اور استیں کہ تحقیقات ءَ کنگ ایں۔ پولیس ءِ گوشگ ہمیش ایں کہ استیں کہ اے کریکر ءِ دھماکہ ایں، استیں کہ ملزم دھماکہ کتا فرار بیتگاں۔ جی۔ باز باز منتوار مصری بگٹی مارا تفصیلات ءَ چہ آگاہ کنگ ءِ واستہ۔ جعفر آباد ءَ ڈیرہ اللہ یار ءَ مسلم لیگ نون ءِ گچین کاری کارگس ءِ دیما دستی بم ءِ تراک بوتگ۔ تراک ءِ آسرا سئے مردم ٹپی بوتگاں۔ بنشون ءِ ردا ٹپی ئیں مردم ہسپتال ءَ سر کنگ بوتگاں۔ پولیس ءَ گیشیں پٹ ءُ پول ءِ بندات کتگ۔